دروت ءُ درہبات ات۔ منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات پہ شما سر باتاں۔ من وتی چینل ءَ بلوچی زبان ءِ ہما چیزاں ایرگیج کناں کہ بلوچی زبان ءِ چاروک ءُ گوشداروکاں جوانیں سرپدی برسیت۔ امیت کناں کہ شما مئے ہمکوپگ ءُ ہمراہ بیت۔ الما مئے چینل ءَ سبسکرائب بکن ات۔ اے درگت ءَ ما چہ تامرگس ءِ درونت ءُ گشتانکاں کہ واجہ استاد ایوب افشار ءَ تامر ساچی ءُ لائٹنگ ءِ باروا، روشنائی ءِ باروا گپ ءُ تران کتا، ہما درونتاں ما وتی چینل ءَ شنگ کنگا ایں۔ امیت کناں کہ شما گوش داریت ءُ اے درونتانی تہا جوانیں سرپدی شمارا رسیت۔ الما گوش بداریت ءُ الما مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ منتوار۔ السلام علیکم دیوان۔ انچو کہ پیری من گوشتگ ات، من گوشتگ ات ما باندا یا پوشی، یعنی کہ زی یا مروچی کایاں کلاس گراں لائٹنگ بارہ ءَ۔ مروچی من وتی قول ءُ وعدہانی سرا اتکگاں کہ کلاس بگراں۔ مروچی من کمکے درستاں چہ پیسر لائٹنگ بارہ ءَ کہ لائٹنگ چی یے، آئی ءِ فائدہ چی انت، اے بارہ ءَ گپ جناں۔ گڑا باندا ءُ پوشی انچو دیم روی کنیں ءُ شمارا چہ منتواراں کہ میایت اداں گپ مجنیت۔ شما گوش داشت، پرائیوٹ ءَ منا میسج بدے، من زاناں شما گوش داشتگ۔ اور پرائیوٹ ءَ کہ اگر میسج دے، وتی نام ءَ ہم بلکھ کہ بگوش من فلانی آنی میسج کنگا آں، پرچے کہ منی گورا نام ءُ نمبر درو گار آں شمئی۔ اگر جستے کسی ہست ہم ہمودا پرائیوٹ ءَ بکنتی، گڑا من گروپ ءَ پد کایاں جواب ءَ دیاں، شمئے منتواراں۔ گڑا من وتی گپ ءَ لوٹاں چدا بنگیج کناں کہ فلم یک انچیں چیزے کہ آئی ءَ یک جادوے گوں وتا ہمراہ ایں کہ ہر چاروکے ءَ وتی نیما کشیت۔ ہر چاروکے، ہر مردمے فلم ءِ نیمگا، سینما ءِ نیمگا مجذوب بیت۔ فلم چاروکانی سرا، یعنی ہما مردم کہ فلم ءَ چارانت، باز اثر ایر کنت۔ فلم ءِ ہمے اثرگزاری ءِ یک مزنیں بہرے نور پرداچی ءِ بڈیں۔ اے یعنی کہ چی؟ یعنی اگر ما یک فلمے چاریں، آ فلم ءِ تصویر ءِ کوالٹی، آئی ءِ کیفیت سک باز وشیں، آئی تصویر انچو سک باز خوبصورت انت کہ ما آئی ءَ چاریں، مارا سک وش بنت۔ شما بزانے کہ ہداں اے بہر تہا نور پرداچی بزاں کہ لائٹنگ ءَ یک بلائیں دستے ہست۔ سینما ءِ تہا فلم ءِ لائٹنگ کئی ذمہ داری ایں؟ یعنی آ مردم کہ فلم ءِ لائٹنگ ءَ دا شوٹنگ ءِ دوران ءَ، اے ذمہ داری کئی ایں؟ شما بزانت کہ اے ذمہ داری سینماٹوگرافر ئیگ ایں۔ سینماٹوگرافر ہما مین کیمرہ مین ایں، اصلی کیمرہ مین، آئی ءَ گوشنت سینماٹوگرافر۔ فلم ءِ لائٹنگ کنگ ہمائی ذمہ داری ایں، لیکن آ سر وت ہچبر لائٹنگ دات نہ کنت۔ آ گوں سوجکار یعنی کہ ڈائریکٹر ءِ مشورت ءَ اے کار ءَ کنت۔ ڈائریکٹر آئی ءَ گوشی من ءَ اے لائٹ لوٹی، آ ہما لائٹاں کاریت، ہما لائٹاں دات، ڈائریکٹر گوشی ادا کمو باز ایں، اودا کم کن، اودا چوشی کن، ادا آ ڈولی کن، تانکہ وتی دل ءِ تب ءِ لائٹنگ ءَ، ہما لائٹنگ کہ فلم ءِ قصہ ءِ مول ءُ مرادانی تہا ہست، قصہ ءِ تب ہمائی ءَ لوٹی، اور آ ڈائریکٹر ءِ دل ءِ تہا ایں، ڈائریکٹر ءِ دماغ ءِ تہا ایں۔ لائٹانی کم و گیش کنگ، رنگانی کم و گیش کنگ، ہما شوٹنگ ءِ دوران ءَ اے دوئیں یعنی ڈائریکٹر اور سینماٹوگرافر مشورت کناں، تانکہ ڈائریکٹر بگوشی کہ ہاں منا اے دوست بی، من ایشی ءَ لوٹاں، گڑا آ مقبول واقع بی، قبول کنگ بی۔ سینماٹوگرافر سر وت لائٹ دات نہ کنت بے مشورت ءَ ڈائریکٹر ئیگا، لیکن ذمہ داری ہمائی ئیگیں۔ گڑا من گوشگا اتاں کہ سینما ءِ لائٹنگ کنگ استیں کہ یک معمولی گپے، معمولی کارے نہ ایں۔ صرف یک لائٹے چالو بکن، آ لائٹ ءَ ہما کریکٹر ءِ چکا بدار کہ آ ظاہر بہ بی یا گندگ بہ بی، ایشی ءَ لائٹنگ نہ گوشنت۔ لائٹنگ سک باز گہرا، سک باز جہلانکیں چیزے کہ ما کم کم ءَ دیمترا شمارا ایشی بارے گپ جنان کناں، شمارا پہ آسانی سرپدی بیت، لیکن کنگی مشکل نا۔ شما یک انگلش فلمے تصور بکنے، خیال بکنے یک انگلشی فلمے شما چارگے، یک سینے، یکیں سین تہا یک شوٹے، ہمے یکیں شوٹ تہا یک جاہے تہاریں، یک جاہے رژنائیں، یک جاہے دگہ رنگے پیش دارگیں، دگہ جاہے دگہ رنگے پیش دارگیں۔ ہمے رژن و تاروکیانی درمیان ءَ چہ یک خوبصورتین و چشم نوازین و دل نوازین رنگ و تصویری جوڑ کنگ ءَ ایشی ءَ گوشنت لائٹنگ۔ نی یک چشم نوازیں رنگ و یک دل نوازیں رنگ و تصویری جوڑ کنگ ءِ ہاترا یک خاصیں ترکیب اور یک خاصیں ترتیبے لوٹیت۔ وہدے ما بہ ذریعہ لائٹنگ یعنی کہ نور پرداچی ہما وتی دل ءِ تب ءِ تصویر ءَ پیم کت بکنیں، گڑا ما توانیں کہ عام و خاصیں چاروکانی نظر ءَ و آیانی دل و دماغ ءَ پہ وتی خاصیں پوائنٹ، یعنی کہ ڈائریکٹر ءِ دل ءَ یک خاصیں گپے ہست، یک خاصیں میسجے ہست، آ لوٹی یک خاصیں احساسے پہ چاروک ءِ دل ءَ جوڑ بہ بیت و یک خاصیں احساسے ءَ گوں آئی پیغام ءَ کہ فلم ءِ تہا مانیں دریافت بکن۔ وہدے کہ ما بلوٹیں چاروک ءَ ہمے خاصیں طریقہ ءَ استیں کہ وتی نیما، وتی فلم ءِ نیما بکشیں و آئی ءِ نگاہ ءَ، آئی ءِ پوائنٹ آف ویو ءَ ما تبدیل بکنیں، گڑا بزاں مئے لائٹنگ شر ایں، گڑا مئے لائٹنگ ءِ سرا ما کامیاب بیتگیں اور یہ لائٹنگ ءِ کمالیں، یہ کارا کنت۔ بچا یک سوجکارے یک فلمے لوٹی بنائینی، آ فلم ءِ قصہ ءَ یک مول و مرادے ہست، یک میسجے گون نی، یک پیغامے ہست نی۔ ہمے میسج اور ہمے پیغام ءِ پیش کنگ واسطہ چیزے گپاں ڈائریکٹر، چیزے ڈائیلاگاں، چیزے ایکٹر ءِ ڈائیلاگانی بیان کنگ ءِ انداز ایں، ہما پچ و پوشاکاں کہ آئی گورا انت، ہما لوکیشن کہ آئی توکا، یہ درو اہم آں، درو مہم آں، لیکن یہ درستانی پیش دارگ واسطہ سوجکارا یک رنگے، یک دابے کہ آئی دل ءِ تہا ایں، اور یہ رنگ اور یہ داب ترا حقیقت دنیا ءَ نہ رسیت۔ یعنی چاروک آئی حقیقی دنیا تہا نہ گنداں یک خاصیں دروشمے۔ ہمے خاصیں دروشم ءِ ایجاد کنگ واسطہ گڑا لائٹنگ ءَ چہ مدد گے۔ نی شما بچارت، اوتار فلم شما اگہ چارتا، اوتار جیمز کامرون ءِ کہ دنیا ءِ تہا یہ گیشتر استیں پیسہ کمائینتا۔ بچار چونیں خوبصورتی ءَ رنگ، لائٹ، رژن، تاروکیانی آئی ءَ فائدہ پہ شری زرتگ اور چونیں وشیں دابیا اے فلم بنائینتا۔ اکسا نچارتا ہم برو بچاریتی۔ گڑا من گوشگا اتاں کہ لائٹنگ دئیگ لیبے نہ ایں، ہشکیں لائٹ ءِ دارگ یا کریکٹرے چکا یا لائٹنگ نہ گوشنت۔ نی شمارا یک مثالے دیاں۔ شما کمو خیال بکنے، اگر روچ ءِ لائٹ، روچ ءِ رژن اگر تچکا یعنی سیدھا آئی دیما ہچ فلٹرے مہ بیت، فلٹر دئیگ مہ بیت، آ سیدھا بیایت و زمین ءَ استیں بتا بیت، زمین ءَ بلگیت، گڑا ما شما چی محسوس کنیں؟ درو سچیں، درو بن گریں، درو ہشک بئیں، درو ہاس بئیں۔ اور لائٹ ءِ دیم ءِ دارگ ءِ واسطہ دو فلٹر ہست۔ یکے روچ ءِ رژن ءِ دارگ ءِ واسطہ واجہیں ہدا ءَ دو فلٹر ایجاد کتگ۔ یکے فاصلہ کہ روچ چہ مارا سک دیر ایں، دومی ایٹموسفرک، ہما یک پردہ یے استیں کہ زمین ءِ پوشتگی، زمین ہما پردہ ءِ تہا ایں۔ نی ہمے ڈولا شما بچارے کہ اگر شوٹنگ ءِ دوران ما وتی رژن ءَ یعنی کہ لائٹ ءَ تچکا سیدھا کریکٹر سرا بداریں یا سیدھا کیمرہ ءِ توکا بداریں، کیمرہ ءِ دیما بداریں، مئے تصویر سیاہ بینت، گوشنت کہ ریل ستکگ۔ ہمے واسطہ لائٹنگ دوران ءَ یکے فلٹر استعمال کننت، یکے فاصلہ رعایت کننت۔ اے دوئیں چیز ضروری انت۔ مروچی من وتی کلاس ءَ ہمدا ہلاس کناں۔ اگر من گپانی دوران ءَ لہتے جایا کٹ کتا، پدا شروع کتا یا من مکینتا، من پہلی لوٹاں۔ اے سبب اے بیتا کہ مردم انچو گنداں من آن لائن آں، درو ہمے ٹیما کایاں فون کناں منی سرا۔ من پدا آیانی فون جواب داتا، پدا اتکگاں۔ اپو دگہ یکے ءَ فون کتا۔ لہتے فون من چست نہ کتگاں، کٹ کتگاں، پدا 20 20 رندا فون کتگے۔ او چیزی سنگت استاں گروپ تہا لیفٹ کتے۔ منا چہ سنگتاں دزبندی ایں، اگر سنگتے گروپ ءَ کاراں ہوار کناں، اے چہ پیسرا جست بکناں، بھئی چوشیں گروپے ما شمارا بریں، شمئے دل لوٹی گروپ ءَ ہوار ببے۔ اگر ہوار بیتے، مہربانی کنے کلاس دوران ءَ لیفٹ مکنے، کلاس کوٹی لیفٹ بکنیت۔ پرچہ اے درو سبب بیاں کہ منی ہما تسلسل بپروشیت۔ شمئے منتواراں۔ مرچیگیں کلاس ہلاس بیت۔ نی لائٹنگ دئیگ ءِ طریقہ کار چہ ڈولا انت، چنچو لائٹ ہست، ہما سوال کہ من ہما روچی داتگ اتاں، انشاءاللہ دیم ءِ کلاس ءَ کہ بلکہ من شپی گتگ من ٹیم رسے یا باندا صبح من گپت۔ نی رئیں لائٹنگ ءِ طریقہ آں کہ لائٹنگ چون دئیگ بیاں، چون لائٹنگ کنگ بیت، ہمایاں گوشاں۔ اے چیزی گپ اتاں لائٹنگ بارہ ءَ ما کتاں۔